نازینتگاں۔ شہید نور جان، شہید نور الحق، شہید وارث جان، تو بازیں شہیدے، شہید اسد جان، دل جان، آوانی ہمراہداری ء ہما نگران ساعت مروچی آئی مزا من گندگاں کہ زی من پاکستان، پاکستان ء جاسوس، پاکستان ء دلارانی ہمروچی خطرہ کرتگ ات، بگندے ما چہ راہیا گوزی، کسے منی پشتا ایں، کسے منی دشمن ء را منی حال ء سر۔ مروچی من دلجم آں کہ منی دشمن ء را منی حال کمو لیٹ سر بی، آئی حال من ء ساری سر بی۔ من دلجم آں کہ منی راج ء، منی قوم ء، منی مخلوق ء، بلوچ قوم ء منی توپک ء توار ء را یک نامے داتا، یک بہترینیں نامے داتا، انقلاب ء نام داتا۔ انقلاب گوشنت کہ فرزند خورے، انقلاب وتی زہگاں وارت، بلے بلوچ مات سنٹ نہ، اگاں کار انقلاب ء را دیاں، انگا دیاں۔ من تنے وقتی ہمے گپ ہر ٹیم ء گوں ہمراہاں سنگتاں جتا کہ آزادی ء جنگ گوں رشتہاں نبی، خونی رشتہاں نبی۔ آزادی ء جنگ گوں فکری نظریاتی رشتہاں بی۔ آ رشتہ کجام دنیا ء کجام کنڈا کہ یک بلوچے است، ہما رشتہ ہوار بکنے، ہما رشتہ مخلوق ء را یک جاگہ بکنے۔ کسے را درآمد مگوشے، بلوچ بہ بے، کسے را ٹکاں بہر مکنے، کسے را دیناں، مذہباں، فرقاں بہر مکنے۔ وتی زبان ء، وتی کلچر ء، وتی مخلوق ء یک جاگہ بکنے۔ آزادی نزدیک ایں، آزادی دور نہ ایں۔ منا یقین ایں کہ یک ساعتے، یک سیکنڈے منی زندگی گوں ما ہمراہی نہ کنت، بلے منی توپک، منی توپک ء سفر نہ اوشتی، منی توپک ء تیر زنگ نہ زوراں۔ اور اے جنگ دیما روت۔ اے جنگ ء منزل صرف آزادی ایں۔ اے جنگ ء منزل صرف انقلاب ایں۔ اے جنگ ء منزل بلوچستان ء بلوچ راج ء آزادی ایں۔ اے جنگ ء منزل پاکستان ء آئی فوج ء، آئی ایٹم بمب ء، آئی میزائلانی، آئی بالی گرابانی شکست ایں۔ آئی واسطہ تباہی ایں۔ او ما زیادہ وقت نزوری و مخلوق ء چہ پدا دست بندی کنی کہ بلوچستان ء یا بلوچستان ء کجام کنڈ ء شہیدے۔ اگاں بلوچ ماس یک زہگے قربانی ء داں، آ شہید ء را ہر ماس وتی دوشی، ہر گہار وتی گوشی، ہر براس وتی گوشی۔ یک و دو گپ ء ما ادا چو ببخشاں کہ سنگت وہاب جان ء گوشت کہ ما لفظی غلطی یے کہ لیلا واسطی، لیلا واسطی نہ، لیلا خالد۔ فلسطین ء گوریلا لیڈر انت۔ مروچی اتاں کہ فلسطین ء آزادی جنگ ء کنت۔ اور دومی گپ ایش انت کہ بلوچستان و اے سرزمین، و اے سرزمین ء را منی ہمراہاں، انچو کہ واجہ استاد کمبر خالد ء داتا، منی استاد، منی کمانڈر، منی لیڈر واجہ سدو مری ء گلزار ء داتا، من آصف جان ء داتا، مختار جان ء داتا، نور جان ء داتا، نورالحق ء داتا، وارث جان ء داتا۔ اور ہمے بیڑا ہست سک باز براست، سر باز۔ پدا من گوشی سر باز۔ توپک نہ اوشتاں۔ بلوچ جنگ دیما رو۔ بلوچستان ء جنگ ء مز آزادی باز نزدیک ایں، شما درست گندتے۔ کس انتظار مکن کہ ما بگندے ما وتی زندہ گندی نہ گندی۔ آزادی ء گندے شما۔ درست گندتے، شما زاگ گندنتے۔ وشیں زندے، وشیں بانداتے پہ آزادی ء انشاءاللہ۔ منی قدم نہ لرزاں، منی ہمراہانی قدم نہ لرزاں۔ شمئے ہمے وڑا ہمراہ داری المی، لازمی۔ منت وار۔ راستے کہ انقلاب وتی زہگا وارت، انچو گوشنت کہ انقلاب پرزند کورے، بلے بلوچ مات سنٹ نیا، ادگہ بلوچ بچکاراں آن ہمے آزادی ء جنگ ء و ہمے آزادی ء مڑا ہوار کننت۔ راستی کہ تئی زوراکیا، راستی کہ تئی، راستی کہ تئی زوراکیا مرچی پدا زندے ہلیں بچے جتگ۔ راستی کہ تئی زوراکیا مرچی پدا زندے ہلیں بچے جتگ۔ و بچ آجوئی، بچ ایمنی، بچ آجوئی، بچ ایمنی، بچ دیدگ و زردیں مراد۔ اشت بلوچ سرمچار، گوریلا کمانڈر و شہید آصف ندیم ء مستریں برات، منی واجہ اختر ندیم بلوچ و دیمتری رنگا من دعوت دیاں بی این ایم ءِ بنجاہی باسک ڈاکٹر منان بلوچ ءَ کہ بئیت وتی خیالانی درشان ءَ بکنت۔ واجہ منان بلوچ۔ بسم اللہ۔